Assalamu alaikum, Grano Katunko, Zayam Staso Kurbana, Zekia Khan, Omasra program, Kibavi Malgare, Sajid Takkar Sahib. Harkalikum, Sajid Takkar Sahib Tasta. Dera Manana, Zekia Payobal program, Kiam, Manana. Katunko singer Shatasta Pata, the Mashriq TV Hamishan, and the Kushish Larele Tasta Paradesi programs to the Vlandiki, the programs Mahita Rauli, Jumal Aiki Staso Chikam, Stunzi Tasta Pihidi, Kamushkilati Staso, Aga. نور چارواکو ته چې دی هغه اورس ولی شي نن نه هم زمګه دا پروگرام چې دی نن لومبه پروگرام دی او د دې आवाज د ستاسو غږ کوم کې چې بعد د کومې سیمې سره چې کوم تعلق لرون کی خلق دی هغه مون تخپل ستوند چې دی هغه بلاندې کولې شي مون ته پګوت کولې شي هغه څنګه زمګه نمبر وخت کاری تاسو ته واتس اپ پاغه وان تاسو مون ته میسج کولې شي په دې باندې مون تخپل رائے چې دی هغه اظهار کولې شي تاسو غواړي چې تاسو د आवाज دی اورس یا لا چارواکو ته نو بالکل پای باندې وخا مخا عمل درآمد کیږي زمګه پروگرام کې به وی درې مونږ سره ریپورت کنا اټکر شي بالکل زکیا څنګه تاسو ویل دا تاسو لر خپل خبر وکړه چې د مشرق ټلویزیون دا یو حصہ زیار کوشش وی چې کله نه دا شروع شوه دی چې کم اولس دی او بیا خصوصا د پښتونخوا کمی سیمې دی کاغه یونین کونسل دی کا یو کله دی کې یو کوسه دا کا یو تحصیل دی او کا ضلعہ دا نو چې دا اغزه مسلې هغه رخکار کړی شي رابرسه رکړی شي لبدم رغه په دې داسې وختونه دي چې نان ایشوز ته ډیر زیات توجه ورکول کیږي پام ورګرځول کیږي خو چې کمی مسلې دي د ولس اغه ته څوک پام نه ورګرځي او دا غې لوجه ډیر په پلکونو خلک چې کبه دا غې نه د روزانه په بنیاد متاثر کیږي ترکه یو ځای کې یو کیلومتر سړک دی وغه خراب دی او د کلونو راهیسې خراب نو اغه پلکونو خلک متاثر کوي بیمارانی پدې کې بیا د علاقې سنت تا او بیا د سې سیمه هم شته د ټکر سیم چې مطلب ال تکې ډیر زیاده سي مشکلات به وي خلکو ته خدا دې چې هغه مخه ته راځينه راځينه نو دا پروګرام ستاسو غږ څنګه تاسو ول دا د هغه د پاره یو आवाज دی بالکل دا شورو کو مشرق او زموږ کوم نمائندگان دي په ټول صبح کې هر ضلع کې تحصیل کې هغه به داسې پروګرامونه کوي نن هم موږ سره غالبا تاسو په دې چې یو درې بالکل یو پکې نن ډیر یو بے مثال دغه دی یو تاریخي شخصیت ته مسراد د پیخور د پیخور د کلتوري د پیخور مطلب چې موږ ویلې شو چې هغه د پیخور ترجمان دی نو په غوي به بحث کو چکدره ده چکدره کې کوم مسله ده دا شانتي 400 ته بزو او د قدرې ریپورت سی پی کې جز دی ډیر مزیدار هغه موږ شریکو هغه به تاسو سره شریکو او زموږ چې هغه आवाज بچی دی هغه خلکو ته او رسی اعلی چارواکو ته او سس مسلې دی هغه به هم چې تاسو ته معلومات شي چې د کمې سیمې کومه مسله ده او دا سي ډیر زیاتې وړي وړي مسلې ویډیو زیات سی ایشوز وی چایته حکومت توجه نه نوی او اغه توجه به مونږ ورته راګرځو خپل د دې پروګرام تاسو غږ دلارې نو بالکل تاسو مونږ ته ویل شي تاسو مونږ سره خپل رائے چې دغه شریکول شي خټکر سی څنګه مونږ وی زمونږ اثر ریپورت ته یو مشهور شخصیت جی جی اغا جی صاحب زم چې د دې په شخصیت باندې تاسو لږ مونږ ته وی دا دا سیو شخصیت ته چې نن د دوی دویشتم تلین دی او دا سیو شخصیت او چې پاغي باندې ټول په خور ودان خکاره ده جی او دا سیو شخصیت او چې اغه کله لاړ نو دا خکاره ده چې صرف دا وی کورنې نه بلکې ټول په خور اغه خاص ته په خور د منځو سیدون کیو د په خور یو قسم لبوي با دا وینه راته د په خور چې کوم روایت تی زاړه په خوانی په سرګونو کاله دا هغه امین وو ترجمان وو او وړو کې سړی نو دا هغه کم خدمات دي کاغه په سیاسي کچ باندې دي کاغه په صحافتي کچ باندې دي کاغه بیا مطلب په سنتي کچ باندې دي او کاغه په خبر ته بانکینګ سیستم راوړل دي او کاغه د په خبر اقدار هغه ژوندې ساتل دي نو دا ټول خصوصیات چې راوځي شي دا هغه یو مجسم شکل هغه مونږ ته د مرحوم خدای بخلی سید تاج میر شاه صاحب چې خلق ورته د مینې نه اغاجی هم وای بالکل او په کور کې ورته اغوې د ادب او احترام نه اغا ګل هم بویلو نو نن دغه شخصیت دویشتم تلین دی او دغه سړی دورا لوړ سړیو چې هغه په یو وخت په ټولو سیاستدانانو کې په ټولو سماجی شخصیتو کې علما کرام کاغه د هرې طبقې او قرا صاحبان دغه شانتي مطلب سماجی شخصیتونه بیوروکراټس نور لوی لوی خلک هغه براتل او د دوی چې کم کور دی کم دیره وا کریمی هاوس بالکل یو مرکز وو او څنګه چې د دوی شخصیت ته مرکزیت حاصل وو
دغه شانتی د دوی دغه کور کریمی هاوس دغه تام دغه مرکزیت حاصل وو ځکه چې د دې دستخان ډیر زیات داسې پراخ او عمل مدوست او د پخور شکم روایت یغې ژوندۍ ساتلی نو نن په دې د اعظمغه خوشبختی هم ده چې ستاسو غک پروگرام هم شروع کیږي ور سره یو داسې شخصیت د یادونې شروع کیږي چې داغي د صحافت د پاره د سیاست د پاره د خار د سند د پاره دلتا مرلی چې کافی ډیر کار کړی دی روایت ډیر کار غوی کړی دی بل دا وی پاله ارتزدا و مچ دا دوره لوی سړی او چې کله عمران خان د خپل سیاسي کمپاین آغاز کو په خور تراغلو نو د دوی مل مشو او بیا آغاجی ته عمران خان دا وړاندیز هم کړو چې تاسو زمونږه د په صوبه کې زمونږه پټه صدر شه خو هغه دا ډیکلاین کو د قافر غوی نه من زکه چې هغه د سیاستدارانو قدردان وو خدای چا قدر کو لکه یو طرف ته ځان نه محدود کو دغه شانتی بیا که په مذهبي کچو ګورو نو داسې یو سړی چې د هغوی نه بیا بوی راځي او خلک یې یادی دا هسې نه وي دی به په هر ویشتمه د روژې ټول قرآن پاک د روژه ماتي نه تر ده پېشمني پورې ټول قرآن پاک دوی ختمو نو هغه روایت هم دوی ژوندي ساتلی وو نو د هغوی په اړه باندې زموږه د سینیئر رپورټر سید شبیر شاه یو رپورټ دی که ستاسو خوښه وي نو هغه هم د خپلو کتونکو سره زوامه چې شریک کړو کتونکو لاړ به شو دا رپورټ په ګورو بیا هغه جی سید تاج میر شاه مرحوم پشور د هک معزز سادات کرانه 13 جون سال 1928 پیدا ہوئے هغه جی تاج میر شاه دا شمار انہ چند لوگا چوند ہوئے جنہاں نے بھرپور زندگی گزاری آغا جی نے قومی ترقی فلاح و بہبود دے کمج بڑھ چڑھ کے حصہ لیتا آغا جی تاج میر شاہ نہایت کوہنہ مشک صنعتکار مدبر سیاستدان اعلی درجے دے بینکار ایک بلند پایا صحافی تے سرکردہ سماجی کارکن آئے آغا جی دی زندگی دے مختلف پہلو لیکن سب سے پہلے اسی انہاں دے کاروباری زندگی تے گل کر سی تاکہ لوگاں نو پتہ چل سکے کہ او کاروبار وچ کتنی فہم و فراست رکھ دے آغا جی تاج میر شاہ خیبر پختونخوا دے ہی کی جے قداور فرزند نام ہے جس نے ایک پسماندہ صوبے وچ صنعت و تجارت نو فروغ دینے واسطے بے مثال ذہانت تے شبانہ روز محنت دے نال کامیابی دی لازوال مثال قائم کی جڑا تو نے ذکر کیتا نے جی انہاں دا کاروباری لحاظ نال اس کر آغل دا جڑا سب سے بڑے استاد ہیں جی او کراچی دے کاروباری ہے آغل اپنی بڑی ینگ ایج کر کراچی چلے گئے اور کراچی دے وپاریاں نے انہوں نے کافی ٹائم گزارا اسے کر ہارڈ ویئر دے لوگ گئے اسے کر انڈسٹری دے لوگ گئے اسے کر یہ جڑا تسی ذکر کردے پے ہو کتے آ کے انہوں نے جڑا وہ کتے معاشی طور دے وہ سب کچھ کراچی چوں سیکھیا ہے اور انہوں نے پریکٹیکل زندگی جڑی ہے کراچی کر کاروباری نظام دے کر اور تمہیں پتہ ہے کراچی کے کاروباری جڑے نے اج بھی تھی دیکھو ساڑا کوئی کمپیریزن نہیں ہونا جڑا کراچی کا کاروباری ہے اِسے اسے پاس کچھ بھی نہیں ہے ایگزیکٹلی یہی پوزیشن اس وقت بھی ہے لیکن انہوں کی گریٹنس یہ ہے کہ اتو سیکھ کے آئے طریقہ دیکھ کے آئے وہ آ کے انہوں نے پھر اس صوبے انہوں یہ کہ جی نہ اپنے بچوں کو دکھا رہے یا اپنے بھتیجے کو دس رہے نہیں انہوں نے سارے پشاور کے جتنے کاروباری لوگ انہوں نے یہ شے بڑھائی پھر انہوں کا ایکسپوجر اتنا زیادہ ہوا کہ آر سی ڈی چیمبر آف کامرس کے پریزیڈنٹ بھی وائس پریزیڈنٹ سوری رہے 3 سال اور اس چیمبر بنانے کے کار میرے والد صاحب کا اور پھل بادشاہ جی کا اور گل گھی میل والے جڑے مشہور ہوں انہوں کا بڑا ہاتھ انہوں کے بڑے پائی ہے پھل بادشاہ پاکستان کے نامی گرامی صنعت کار کریم انڈسٹریز کی بنیاد پھل بادشاہ نے رکھی ہے جس ایک کار تاج میر شاہ جی کی پوری سپورٹ انہوں نے نال آئی تاج میر شاہ جی جس وقت کریم انڈسٹریز بن رہی تاج میر شاہ جی جا کے ساری اس انڈسٹری کی کنسٹرکشن کے سپرویژن اس کی مشینری کی انسٹالیشن کے سپرویژن وہ ساری تاج میر شاہ جی کے ذریعے ہوتی ہوئی جتنے نوشہر انجینئرنگ دے یا کریمی انڈسٹریز دے اہم معاملات ہوں وہ پھل تاج میر شاہ جی ڈیل کرتے ہیں تاج میر شاہ جی اپنی جوانی دے آیام دے کر کراچی آدھے آئے تو کراچی سی وہ اتوں سی ہارڈ ویئر کا سامان خرید کے ظفر آغا جی پشاور بھجوانے ہوں تو ظفر آغا جی پھر اتنے اپنا کاروبار چلا آئے جدو نوشر کریم انڈسٹریز کے بنی تو پھر وہ پشاور شفٹ کر رہے آغا جی بھی اگر کاروباری زندگی تے نظر کری تو سال 1957 سی سال 1972 تک کریم انڈسٹریز دے ڈائریکٹر
1960 سی 1971 تک موسن برادرز لیمیٹڈ دے ڈائریکٹر، سال 1978 سی سال 1995 تک کارکن لیمیٹڈ دے ڈائریکٹر رہے۔ آغا جی تاجمیر شاہ نے سال 1973 سرحد بینک لیمیٹڈ دی بنیاد بھی رکھی۔ اسی طرح آغا جی نے سعودی عرب دی کمپنی الگیبلن دے سال 1976 سی سال 1981 تک جنرل مینیجر تے ساگر گروپ آف کمپنیز دے ڈپٹی مینیجنگ ڈائریکٹر بھی رہے۔ فخر سادات، آغا جی تاجمیر شاہ نے یورپ، مشرق وسطی دے ملکاں دا دورہ بھی کیتا۔ 1988 چ کریمی میکنائز پرائیویٹ لمیٹڈ دے ڈائریکٹر تے پھر سال 1986 چ کریمی انٹرپرائزز لمیٹڈ دے ڈائریکٹر بنے۔ آغا جی دی صلاحیتاں دا اعتراف خیبر پختونخوا دی تاجر کمیونٹی تے حکومت وقت بدستور کر دے رہے۔ تاجر کمیونٹی دے مختلف فورمز تے انہاں نے اپنا بہترین کردار ادا کیتا۔ سال 1976 چ انہاں نوں فیڈریشن آف پاکستان چیمبر آف کامرس اینڈ انڈسٹریز دے نائب صدر تے سال 1976 دو سال وسے آر سی ڈی چیمبر آف کامرس اینڈ انڈسٹریز دے صدر دی حیثیت نال بھی منتخب کیتا گیا۔ آغا جی تاجمیر شاہ سرحد چیمبر آف کامرس اینڈ انڈسٹریز دے پانچ دفعہ صدر بھی رہے۔ سال 1965، 1966، 1969، 1970 تے سال 1971 تک اس ایوان دی صدارت دا شرف بھی آغا جی تاجمیر شاہ نو حاصل رہا تے بزنس کمیونٹی دی بہتری تے فلاح بہبود واسطے انہوں نے کم کیتا۔ آغا جی دے دور نو اج بھی بزنس کمیونٹی انتہائی نظر دی نکاح نال دیکھدی ہے۔ اس دور دے وچکار بھی ظفر آغا جی نے، تاجمیر شاہ آغا جی نے جتھے بھی اگر انہوں نے اپنی حق کی گل کرنے کی ضرورت پی ہے تو انہوں نے اس وقت بھی کھلو کے کی ہے۔ اس زمانے میں اس کر گھیو کی قیمت بدھ گئی، گھیو کی قیمت بدھ گئی جی کہ وہ ناجائز گئی جی حکومت نے بدھ آئی گئی۔ تاجمیر شاہ آغا جی نے چیمبر کے پلیٹفارم کے اتو کھلو کے کیا کہ جی کہ تو نے یہ قیمت غلط بدھائی ہے، ਅਸੀਂ ਤੁਹਾਨੂੰ ਇਸ ਦੀ ਘੱਟ ਕੀਮਤ ਤੋਂ ਦੇ ਸਕਦੇ ਹਾਂ। ਉਹਨਾਂ ਦੇ ਇਸ ਬਿਆਨ ਦੇ ਉੱਤੋਂ ਬੜੀ ਨਾਰਾਜ਼ਗੀ ਹਕੂਮਤ ਦੇ ਹਲਕੇ ਦੇ ਘਰ ਹੋਈ। ਤਾਜਮੀਰ ਸ਼ਾਹ ਆਗਾ ਜੀ ਨੂੰ ਤਾਜਮੀਰ ਸ਼ਾਹ ਆਗਾ ਜੀ ਦੀ ਕਾਫ਼ੀ ਉਹਨਾਂ ਨੇ ਬਾਸ ਫੋਰਸ ਕੀਤੀ ਕਿ ਬਈ ਤੈਨੂੰ ਇਹ ਕਿਹੜਾ ਬਿਆਨ ਦਿੱਤਾ ਹੈ, ਲੇਕਿਨ ਤਾਜਮੀਰ ਸ਼ਾਹ ਆਗਾ ਜੀ ਆਪਣੇ ਬਿਆਨ ਦੇ ਡਟੇ ਰਹੇ। ਉਹਨਾਂ ਨੇ ਕਿਹਾ ਕਿ ਜੀ ਤੁਸੀਂ ਮੇਰੀ ਕੌਮ ਨਾਲ ਪਏ ਜ਼ਿਆਦਾ ਕਰਦੇ ਪਏ ਹੋ ਕਿ ਇੱਕ ਚੀਜ਼ ਅਗਰ ਅਸੀਂ ਸਸਤੀ ਦੇ ਸਕਦੇ ਹਾਂ ਤਾਂ ਅਸੀਂ ਮਹਿੰਗੀ ਅਸੀਂ ਕਿਉਂ ਕਰੀਏ। آغا جی سرحد چیمبر آف کامرس، پاکستان چیمبر آف کامرس، ایران، پاکستان تے ترکی دے ایوان ہائے صنعت و تجارت دی صدارت دے نال نال انٹرنیشنل چیمبر آف کامرس اینڈ انڈسٹریز دے نائب صدر بھی رہے۔ آپ نے بے انتہا بیرونی ممالک دے دورے کیتے تے اتھے پاکستان دی نمائندگی کی تے پاکستان دا نام روشن کیتا۔ آغا جی دی زندگی دا ایک پہلو انہاں دی صحافتی زندگی دا بھی ہے تے انہاں نے اپنی زندگی دے آخری چند سالاں وچ اس میدان وچ بھی اپنی قابلیت دا لوہا منوایا۔ قصہ کچھ اس طرح ہوئے کہ روزنامہ مشرق نیشنل پریس ٹرسٹ دا اخبار آیا جڑا لاہور، کراچی، پشور تے کوئٹہ سی بیک وقت شائع ہوندا آیا۔ ایوب خان دے دور اقتدار ختم ہونے نال ہی نیشنل پریس ٹرسٹ بھی ختم ہو گیا تے فیصلہ کیتا گیا کہ مشرق نو فروخت کیتا جائے۔ تے سال 1994 وچ آغا جی تاجمیر شاہ نے روزنامہ مشرق دی باغ دوڑ سنبھال لی۔ اخبار نو چلانا آغا جی واسطے ایک نواں کم آیا، لیکن انہوں نے اپنی فہم و فراست سی ناممکن نو ممکن بنا دیتا۔ دن رات دی انتھک کوششاں نال عوام دے اعتماد نو جیتنے چ کامیاب ہوئے۔ آغا جی مشرق دی ترقی واسطے دن رات کم کر دیا۔ جدوں انہوں نے اس اخبار نو خریدا تے اس اخبار تے سرکار دی چھاپ آئی تے اس چھاپ نو اتارنے واسطے انہوں نے ہر سطح تے فورم کیتے تے لوگاں نو باور کرانے دی کوشش کیتی کہ مشرق ایک آزاد تے عوامی اخبار ہے۔ آغا جی نے اخبار دی ترقی واسطے صوبے دے مختلف ضلعیاں دے دورے بھی کیتے۔ انہوں نے صحافت کا کوئی تجربہ نہیں آیا، لیکن اس دے باوجود انہوں نے مشرق پشور نو خرید لیتا تے اس ادارے نو چلانے چ مصروف۔ 1995 دے چکار، جون 1995 دے چکار آغا جی نے اس اخبار نو خرید لیا۔ اس دے بعد انہوں نے جڑا پہلا دن ہے نا، پہلا امپریشن جڑا انہوں نے آیا وہ بہت زبردست ہے۔ یعنی کارکن سرکار اس سے جانا ہے، پرائیویٹ ادارے جانا ہے تو اس کو 20,000 مشکلات ہونے کی، یار کس طرح کی شخصیت ہے۔ لیکن آغا جی اتنا ملنسار، اتنا پیار کرنے والا بندہ ہے کہ پہلے دن ہی سانو محسوس ہی نہیں ہویا کہ اسی اس طرح پرائیویٹ ادھیکار شفٹ ہو گئے۔ انہوں نے آنے کے نال جڑا تے سارے ورکرس دی میٹنگ بلائی، انہوں نے گل کی کہ بھائی میں نے یہ چیز خرید دی تھی، تسی میرے ساتھی ہو، تسی میرے نال چل سو، تو نے اخبار چلانا ہے، میں چونکہ نیا اس فیلڈ دے چکار تے تسی میرا ساتھ دے سو۔ تو یہ ہے کہ ورکرس نے بھی اس کا ساتھ دیتا ہے،
بڑے اچھے طریقے دن وہ انہوں نے طریقہ ہوندا ہے روٹین دے کار وہ صبح آ کے سینئر سٹاف دے نال میٹنگ کر دے تو یقین کر جدو پہلی میٹنگ دے کار اسی بیٹھے ہیں مینوں سمجھ ہی نہیں پئی کہ اگر جی اس فیلڈ دے کار نہیں انہوں نے اتنے آرام دے اتنے اتنے ریلیکس طریقے دے اتنے وہ میٹنگ کی ہے کہ اسی کار سانوں یہ سمجھ نہیں پئی کہ اس فیلڈ دے کار بالکل نئے بندے بڑے اچھے سوالات بڑے اچھے وہ کر دے یعنی وہ اس طرح سوال کر دے کہ اس ٹائم دے سینئر لوگ بھی اس دیکھ دے ایک دوئل کی یار ایک ہی بڑے اچھے طریقے انہوں نے مل دے کارکنان انہوں نے کر دے کارکنان یعنی انہوں دی فہم و فراست اتنی آئی نا کہ ایک وقت دے چکار جد انہوں نے اخبار خریدا ایک نواں اخبار آیا اس چکار پشاور دے چکار اس ٹائم وفاق دے بڑے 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 اخبارات ہوں تو اس انہیں اخباراں دا مقابلہ کرنا ایک نوے بندے دے واسطے کرنا مشرق دے انتظام سنبھالنے تو بعد آغا جی نے کسی ملازم نو فارغ نہیں کیتا تے صحافت اچ اتنی گہری دلچسپی لانے لگے کہ باقاعدہ رپورٹنگ کر دیا ہے آغا جی تاجمیر شاہ نے روزنامہ مشرق جڑا ختم ہو چکا آیا اس ادارے نو کامیابی نال چلایا تے صحافت دی دنیا اچ او شاندار مثال قائم کیتی جس دی نظیر نہیں ملنی آغا جی تاجمیر شاہ دا کار کریمی ہاؤس شہر دی سیاسی تے ثقافتی سرگرمیاں دا گڑھ ہے کریمی ہاؤس دا دسترخوان دا جڑا تہانوں ذکر کیتا نا جی تے اے ایک بڑا لیتھل کمبینیشن ہے تین بھائیاں کا جناب سید پھول بادشاہ صاحب خدا بخشے انہوں نے جناب سید ظفر علی شاہ صاحب اللہ تعالیٰ انہوں نے مغفرت عطا فرمائے اور سید تاجمیر شاہ صاحب اللہ تعالیٰ نے انہوں نے بخشے یہ بڑی لیتھل کمبینیشن ہے جی لیتھل میں سے کہنا کہ ایک بندہ سیاسی ذہن دا آدمی ہے ایک بندہ جڑا ہے وہ بہت انڈسٹریس ذہن دا آدمی ہے اور ایک بندہ جڑا ہے وہ فائنینس کے اوپر بڑا بور ہے جڑا ہے وہ گول ہے تو نیچرلی فائنینس از دی مین تھنگ ٹو رن دا شو سارا فائنینشیل نظام جڑا ہے اہل دیکھ دے انڈسٹری دے نظام دیکھ دے پھول بادشاہ جی اور سیاسی نظام دیکھ دے ظفر آ جی تو انہوں کا بڑا زبردست آپس کرے کمبینیشن ہے اور تُسی یقین کرو سانے دے وقت نال گزارا ہے یہ پتہ نہیں لگتا ہے کہ یہ ایک دوسرے سے خفا کدو آئیں تو ایک کدو خوش ہوئیں ایسی انہوں نے زبردست ہے منہ یاد نہیں گا میری اپنی زندگی کر میں نے کدی دیکھا ہوا ہے کہ انہوں نے ایک دوسرے کے متعلق کوئی ساڑھے بیٹھ کے کہا ہوا ہے کہ یار اس نے پھول بادشاہ نے یہ کام کر چھوڑا ہے یا ظفر علی شاہ نے یہ کام کر چھوڑا ہے انہوں نے اتنی زبردست ہوئی دسترخوان جڑا نے جی وہ اللہ تعالیٰ کا کوئی کرم ہے انہیں تو صرف کریمی ہاؤس کی گل نہیں جس کدے اِسی ریٹی بازار ہے ساڑا کار کٹھا ہوتا ہے اِسی اتنے جس کدے کٹھے رہنے ہیں تو اتنے بھی سارا دسترخوان ہے اور اس دسترخوان کے شکار ایک اڈیشنل چیز بھی آئی کہ ساڑا یہ جڑا جلسہ جلوس ہے نا جی 12 ربیع الاول دا مثلا میں تانوں دو ترے بڑے مثلا مولانا تشامل لگ تھانوی صاحب ساڑے کار ریتیش کا کے رہندے ہیں کوسر نیازی صاحب آ کے ساڑے کار رہندے ہیں اس قسم دی شخصیت آ کے ساڑے کار رہندی ہیں اور وہ دسترخوان ساڑا اتھوں چلدا پیا ہے الحمدللہ ہن تک اس شے نوں سانے بھی کوشش کیتی ہے اسی اس لیول تک تے نہیں کر سکے لیکن یہ کہ سانے دسترخوان اپنا اج بھی رکھا ہے کہ جی کوئی کوئی نہ کوئی کہ جی میں تاجمیر شاہ دے کار یا پھول بادشاہ جی دے کار گیا تے اوتے مطلب سانو ساری خاطر تواز ہے سر دے چکر جدو یہ پاکستان دے چکر امریکہ دا نواں امبیسڈر اپوائنٹ ہویا ہے یا پشاور دے کونسلیٹ دے کا کوئی نواں کونسلر آیا ہے تو اس نے آ کے تے اس کار دے چکر سلام بھی کیتے تے کہ انہوں نے کھانا بھی تے کھا دا صافی زندگی کر میں انہوں نے قریب نہیں رہی ہاں میں انہوں نے قریب بھی نہیں دیا اس لیے کہ وہ خود اتنے زیادہ ٹائم دیں دے تھے میں کارکن زیادہ ٹائم دینا اج دے موجودہ وزیر اعظم نے جس وقت اپنی پارٹی تحریک انصاف نو بڑھایا تے پشور دے دورے تے او اسی کریمی ہاؤس وچ انہوں نے قیام کیا آغا جی تاجمیر شاہ دی سیاسی بصیرت نو دیکھ دوئے انہوں نے اس صوبے چ اپنی پارٹی دے صوبائی صدر بننے دی بھی درخواست کی آغا جی تاجمیر شاہ نے عمران خان نو معذرت کیتا تے نوابزادہ محسن علی خان دا نام بحیثیت پارٹی صوبائی صدر تے پیش کیتا آغا جی تاجمیر شاہ دی شخصیت دا اہم پہلو پاکستانیت آیا انہوں نے کدی بھی عملی سیاست وچ حصہ نہیں لیتا لیکن زمانے طالب علمی سے ہی سال 1946 دے ریفرنڈم وچ انہوں نے قائد اعظم محمد علی جناح دے مسلم لیگ وچ بڑھ چڑھ کے حصہ لیتا بے انتہا پاکستان نال پیار کردے آئے جدو قائد اعظم پشاور تشریف لے آئے تو تاجمیر شاہ آغا جی تے ظفر آغا جی دونوں قائد اعظم دے جڑے گارڈز ہے انہوں دے کر شامل آئے تاجمیر شاہ آغا جی دی جڑی پاکستان نال محبت آئی وہ یہ چاہتے ہیں کہ پاکستان ہر لمحہ بلمحہ ترقی کرے آغا جی تاجمیر شاہ مرحوم ایک نفیس با اصول انسان محب وطن پاکستانی تے سوم و صلات دے پابند مسلمان ہے تاجمیر شاہ آغا جی انتہائی نیک سادہ شریف انسان ہے
ਮਜ਼ਹਬ ਦੇ ਨਾਲ ਬੇਇੰਤਹਾ ਉਹਨਾਂ ਦੀ ਮੁਹੱਬਤ ਆਈ। 17-18 ਸਾਲ ਦੀ ਉਮਰ 'ਤੇ ਮੈਨੇ ਪਹਿਲੀ ਦਫ਼ਾ ਅੱਜ ਕੀਤਾ। ਉਹਨਾਂ ਦਾ ਜਵਾਨੀ ਦਾ ਜਿਹੜਾ ਅਰਸਾ ਆ ਉਹ ਕਰਾਚੀ 'ਚ ਗੁਜ਼ਰਿਆ, ਅਤੇ ਜਦੋਂ ਪਿਸ਼ਾਵਰ ਆਉਂਦੇ ਹੁੰਦੇ ਆਏ, ਖਾਸ ਕਰ ਗਰਮੀ ਦੇ ਦਿਨਾਂ 'ਚ ਆਉਂਦੇ ਹੁੰਦੇ ਆਏ, ਗਰਮੀ ਦੇ ਦਿਨਾਂ ਦੇ ਵਿਚਕਾਰ ਅਸੀਂ ਸਾਡਾ ਰੇਤੀ ਚਕਾਰ ਹੁੰਦਾ ਆ, ਅਤੇ ਅਸੀਂ ਰੇਤੀ ਦੇ ਘਰ ਦੇ ਸਾਰੇ ਅਸੀਂ ਰਾਤੀ ਕੋਠੇ 'ਤੇ ਸੌਂ ਰਹੇ ਹਾਂ, ਅਤੇ ਉਹ ਸਾਡੇ ਸਿਰ 'ਤੇ ਤਲਾਈ ਵੀ ਤਕੀਆ ਵੀ ਹੁੰਦਾ ਆ, ਚਾਦਰ ਵੀ ਹੁੰਦੀ, ਸਭ ਕੁਛ ਹੁੰਦਾ ਆ, ਲੇਕਿਨ ਉਹਨਾਂ ਦੇ ਸਿਰ 'ਤੇ ਕਦੀ ਵੀ ਉਹ ਤਕੀਆ ਲੈ ਕੇ ਨਹੀਂ ਸੌਂਦੇ ਹੁੰਦੇ। ਉਹ ਆਪਣਾ ਹੱਥ ਜਿਹੜਾ ਹੈ, ਬਾਜ਼ੂ ਜਿਹੜਾ ਹੈ, ਆਪਣੇ ਸਿਰ 'ਤੇ ਰੱਖ ਕੇ ਰਾਤੀ ਸੌਂਦੇ ਕਿ ਮੈਨੂੰ ਇਹ ਜਿਹੜਾ ਵਾਹਣ ਜਿਹੜਾ ਹੈ ਅਤੇ ਵਾਹਣ ਦੀ ਮੈਨੂੰ ਤਕਲੀਫ ਹੋਵੇ, ਅਤੇ ਮੈਂ ਰਾਤੀ ਉੱਠ ਕੇ ਅਤੇ ਮੈਂ ਤਾਜ਼ੀਅਤ ਪੜ੍ਹਾਂ। ਆਪ ਦੀ ਜ਼ਿੰਦਗੀ ਅਜ਼ਮੋ ਹਿੰਮਤ ਅਤੇ ਜੋਹਦ ਮੁਸਲਸਲ ਦੀ ਆਇਨਾਦਾਰ ਆਈ। ਉਹੀ ਕਾਮਯਾਬ ਬਿਜ਼ਨਸਮੈਨ ਆਏ, ਅਤੇ ਦੂਸਰੀ ਜਾਨਬ ਈਸਾਰ ਤਵਾਜ਼ੋ ਅਤੇ ਇਨਕਿਸਾਰ ਦਾ ਪੈਕਰ ਆਏ। ਉਹਨਾਂ ਦਾ ਜਿਸ ਜਿਸ ਨਾਲ ਤਾਲੁਕ ਆਇਆ, ਉਹ ਸਾਰੇ ਲੋਕ ਅੱਜ ਵੀ ਉਹਨਾਂ ਨੂੰ ਅਪਣਾਈਅਤ ਅਤੇ ਮੁਹੱਬਤ ਨਾਲ ਯਾਦ ਕਰਦੇ, ਅਤੇ ਕਹਿੰਦੇ ਕਿ ਜਿਹੜਾ ਬੰਦਾ ਆਗਾ ਜੀ ਨਾਲ ਮਿਲਾ ਉਹਨਾਂ ਦਾ ਗਰਵੀਦਾ ਹੋ ਗਿਆ। ਉਹਨਾਂ ਦੀ ਸ਼ਖਸੀਅਤ ਦਾ ਸਭ ਸੀ ਅਹਿਮ ਪਹਿਲੂ ਖੁਦਾ ਤਰਸੀ ਅਤੇ ਦੀਨਦਾਰੀ ਆਇਆ। ਉਹਨਾਂ ਦੇ ਕਾਰਜ ਅਕਸਰ ਦਰੂਦ ਸਲਾਮ ਦੀ ਮਹਿਫਿਲਾਂ ਹੁੰਦੀਆਂ ਆਈਆਂ, ਜਿਸ 'ਚ ਉਹ ਖਾਸ ਤੌਰ 'ਤੇ ਹਿੱਸਾ ਲੈਂਦੇ ਆ। ਅਲਗਰਜ਼ ਆਗਾ ਜੀ ਤਾਜਮੀਰ ਸ਼ਾਹ ਇੱਕ ਹਮਜਹਿਦ ਸ਼ਖਸੀਅਤ ਅਤੇ ਬਾਅਸੂਲ ਇਨਸਾਨ ਹੈ। ਮੁਖਤਸਰਨ ਨਾਜ਼ਰੀਨ, ਇਨਸਾਨਾਂ ਦੇ ਸਮੁੰਦਰ 'ਚ ਲੋਕ ਤਾਂ ਬੇਸ਼ੁਮਾਰ ਹਨ, ਲੇਕਿਨ ਸ਼ਖਸੀਅਤ ਬਹੁਤ ਘੱਟ ਹਨ। ਮਰਹੂਮ ਆਗਾ ਜੀ ਤਾਜਮੀਰ ਸ਼ਾਹ ਵੀ ਸ਼ਖਸੀਅਤ ਹੈ, ਇੱਕ ਬਾਵਕਾਰ, ਬਾਰੋਬ, ਬਾਅਸਰ, ਬਾਜ਼ੋਕ ਔਰ ਬਾਸਲਾਹੀਅਤ ਸ਼ਖਸੀਅਤ। ਆਪ ਆਪਣੇ ਆਪ 'ਚ ਇੱਕ ਅੰਜੁਮਨ ਅਤੇ ਇੱਕ ਇਦਾਰਾ ਹੈ, ਅਤੇ ਇਸ ਤਰ੍ਹਾਂ ਦੇ ਲੋਕ ਸਦੀਆਂ 'ਚ ਪੈਦਾ ਹੁੰਦੇ।